ہاں، تو گام بدے۔ خب۔ گردن ایرانی۔ گردن ایران۔ اچھا۔ چنی شوقیں جاہ، اے پچ مئے ملکا ما بی۔ ما انچین وتی ملکا برپا کنوں۔ انچی جاگہ۔ خب دوستان عزیز، یہ منظرہ و لوکیشن کہ گندگا، ما لوٹوں انچینی مئے ملکا اڈ بکنوں۔ واہ واہ۔ انچو کلا اسپوس، برسنگ۔ خب دوستان عزیز، مروچی آتکوں یک ٹینٹی ہوشدار شمار بدوں، اشیں کہ ما چندی کہ رند پوسٹ یہ کنوں، خواہش کنوں، تمنا کنوں کہ ہر چیز برندہ، چاقو، تیزی، کلت، کلاش، ہر چیز شمے کرا، اشان چہ فاصلہ بگرے، خواہش کنوں دوری کنے، چہ وتا صدمہ مجنے، چہ کہ ملوٹوں مزنی جذابیت روانہ بکنوں۔ چی گوشے تو رضوان؟ ہوشدار، موشدار۔ خلاص۔ بس، ما شم گوشتہ رندا، ما گو میدیا مار نگوشتہ، ما چاقو کنوں تو برے، ما شان اودا نزدیک۔ سلام علیک خدمت دکتر عزیز۔ دکتر جان، ما اشکتا کہ لہتے شائع بیتہ کہ لہتے لوٹے انچیں پلان بچنے بلوچستان ءَ، چشیں ندارگ، چشیں طبیعت بیارے ہمودا، چطور کنو برے؟ یہ اصلاً گو دست کجام سوارگ؟ ٹالائے نے یہ و در نے، ہاں۔ سوارگ وہ اشیاء۔ چی چی مجیب چی؟ گوشی ماست بی بی، چٹنی بی بی، شمال بی بی، من ببوں، تو ببے۔ اگہ تمام مبے، جہنم ذرا تو مبی، یہ ببن۔ بورے زبر تی بچکاں۔ بیو بچا۔ ہاں۔ اچھا، ماشاءاللہ۔ چہرہ بشاش شدہ، جتا پوش روح کجا خدا۔ کٹ۔